سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ روایتی بلوچی دستار، وشدودی بلوچی لباس ءُ گوں تیوگیں راج ءَ بلوچ دود ربیدگ ءِ مراد بات پیش کتگ۔ بلوچستان ءِ جتا جتائیں شہرانی وڑا ضلع جعفر آباد ءَ بلوچ ثقافتی مراگش جوش ءُ جذبہ گوں برجم دارگ بیگ ءَ انت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ تیوگیں دنیا ءِ جہمنند بلوچاں آہانی دود ربیدگ ءِ روچ ءِ مراد بات پیش کتگ، گوشتگ، بلوچ دود ربیدگ پاکستان ءِ یک قیمتی سرمایہ، قومی یکجہتی ءِ علامت انت۔ کوئٹہ ءِ دمگ سریاب مل صدام پھاٹک ءِ نزیک ناشناسیں مردم ءِ تیرگواری ءَ زالبول ءُ کسانیں چک ءَ ہوار سے مردم بیران۔ بنشون ءِ ردا ویل اناگت ءَ پیش اتکگ، چرشی سبب ءَ دمگ ءِ مہلوک ترس ءُ بیم ءِ آماچ انت۔ ایران ءِ سپریم لیڈر سید آیت اللہ خامنہ ای ءِ شہادت ءِ ہلاپ زہرشانی کنوکاں کراچی امریکی قونصلیٹ پرشت پروش کتا، تیرگواری ءَ 10 مردم بیران، بازینے ٹپی۔ ویل ءَ پد جعفریہ الائنس پاکستان ءِ صدر علامہ شہنشاہ حسین نقوی ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ ویل ءَ ہوار کارندہانی ہلاپ کاروائی ءِ لوٹ کتگ۔ اسرائیل ءُ امریکہ ءِ ایران ءِ سرا ارش برجاہیں، گوستگیں سئے روچانی نیاما بیران بوتگیں مردمانی کچ 555 ءَ سر بیتا۔ ایرانی واکدارانی ردا امریکہ ءُ اسرائیل ءَ 131 ایران ءِ شہرانی سرا ارش کتا۔ ایران ءِ سرا ارشاں 555 مردم بیران، تیوگیں ملک ءَ 1 لکھ کارکن کمکی چست ءُ ایر ءَ ہوار انت۔ سانگھڑ ءِ دمگ ورکشاپ چک نمبر 40 مرحوم نبی بخش اسکول ماڑی نہ بیگ ءِ سبب ءَ چک درچک ءِ ساہگ ءِ چیرا نندگ ءُ وانگ ءَ لاچار انت۔ دمگ ءِ مردماں محکمہ تعلیم ءُ ضلعی انتظامیہ ءَ چہ زوت اسکول ءِ تعمیر ءُ استاد ءِ تعیناتی ءِ لوٹ کتا۔ پاکستانی واکدار ءُ I am F ءِ نیام ءَ گپ تران بندات بیتگ۔ اے گپ تران داں 11 مارچ ءَ برجاہ بیت۔ بنشون ءِ ردا گپ تران گورننس، کرپشن ءُ ڈائگنوسٹک رپورٹ ءُ نیشنل فسکل پیکٹ ءِ نفاذ ءِ سرا گپ بیتگ۔ بنشون ءِ ردا ردیں حکمرانی، ٹیکس دزی، پاکستان ءِ بدعنوانی بنیادی سبب ءَ گپ تران بیتگ۔ لبنان ءِ سرا گوستگیں روچ ءَ برجاہیں اسرائیلی ارش ءَ بیرانی ءِ کچ 31 ءَ سر بیتگ۔ درملکی خبر ایجنسی ءِ ردا اسرائیل لبنان ءِ سرا ارش ءَ 149 مردم ٹپی بوتگ۔ لبنان ءِ سرکاری میڈیا ءِ ردا لبنان ءِ وزیر انصاف اسرائیل ءِ سرا راکٹ فائر کنوک دزگیر کنگ ءِ فرمان داتگ۔ متحدہ عرب امارات ءِ وزارت خارجہ ایران ءِ سفیر لوٹ کنان ءَ انوگیں پیش رفت ءِ بابت ءَ باضابطہ احتجاجی نوٹ حوالہ کتگ۔ وزارت خارجہ ایرانی نمائندہ ءِ سرکاری اعتراض ءَ چہ سرپدی دیان ءَ دمگی جاورحال ءِ سرا تشویش درشان کتگ۔